ਨਹੀਂ ਆਂਦੀ ਵਿੱਚ ਨਾਲ ਬੋਲਿਆ ਵੀ ਕਰਨਾ ਇਹ ਹਮਾਰੇ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਪਲੇਅਰ ਜੁਗੋ ਜੋ ਕੇ ਯਾਰ ਉਹ ਨਹੀਂ ਨਾ ਵੇ ਨਾ ਜੁਗੋ ਵਾਲਾ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਕਮਾਨੀਆ ਬਾਹਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਕਮਲਾ ਕੇ ਹੋ ਗਿਆ ਜੀ ਉਹ ਜੇ ਨਹੀਂ ਮੁੜ ਕੇ ਲੱਭਣਾ ਚਾਹੁੰਦਾ ਆ ਨਹੀਂ ਆ ਕਮਲਾ ਹੋ ਗਿਆ ਤੂੰ تنو چار نو یار تیرے نہیں آتا یار کیوں ٹینشن لے کھلوتا ہے جب میں نہیں لیا پہ تین بین الاقوامی لنگڑیاں دی ریس جیتی ہوئی نا چل ڈپٹی فیس پا کے لیا سبر کر لو بنتی پی بڑی زبردست بن رہی ہے بہترین ہے ویڈیو بن رہی ہے ہاں تیری ویڈیو ماشاء اللہ آئی تیری لوڑ پی گئی پیچھا ہٹ وے ڈولا کھیڑنا بنتا جانے کر کے سیدھی تین چ پانی تین نمبر کی نام ہے موقع ہی ہوتا بڑی چانس کا ڈری جانا